آنی سر بحث و تران کنیں کہ بلوچستان ءِ ورنانی اڑ و جنجال چی ایں۔ تو اے بابت ءَ دو مہمان ساڑی ایں۔ ما اولی مہمان انت شمع بلوچ۔ شمع، وش اتکے مراگش ءَ۔ طبیعت جوڑ ایں؟ خیر وش ایں؟ ٹھیک ٹھاک ایں؟ شکر اللہ۔ شمع وت اسٹوڈنٹ ایں، ایم فل ءِ امیدوار انت کہ ما ایڈمیشن زوراں، ماسٹری کتا اکنامکس ءَ، تو لازم آ وت یک اسٹوڈنٹ ایں، یک ورنا ایں، تو لازم آہانی معاملات ءَ گیشتر سرپد بی۔ تو اے بابت ءَ ما شمع ءَ جست پرس کنیں۔ شرپداراں، دگہ مہمانے گوں ما ساڑی انت، نجیب اللہ سرپرہ۔ نجیب صاحب، وش اتکے مراگش ءَ۔ طبیعت جوڑ ایں؟ الحمدللہ۔ نجیب اللہ صاحب چیف آپریٹنگ آفیسر ایں بیپ ءِ، بلوچستان انڈومنٹ فنڈ کہ است ایں، بلوچستان ءِ ورناہاں مالی سپورٹ کن، مالی کمک کن، یک ادارے جوڑ بوتا۔ و واجہ وت آئی ءَ 2015 پی سی ایس کتا، پد ایز اے سیکشن آفیسر، پد مختلفیں عہداں بوتا و انو اے ذمہ داری گون ایں۔ تو ما اے بابت ءَ ہم گوشیں، جست پرس کنیں نجیب اللہ صاحب ءَ۔ بندات شمع تئی نیمگ ءَ رویں کہ تو وانگ ءِ دوران ءَ وتی پرسنل معاملات ہم بگوش کہ تئی اسٹوڈنٹ زمانگ ءَ مسئلہ چی بوتگاں؟ وانگ ءِ دوران ءَ یک سہولت آر ایس، تو من کہ تربت یونیورسٹی ءَ ونتا۔ نو گیشتر ورنانی یا اسٹوڈنٹانی پہ وانگ ءَ چے وڑیں مسئلہ استاں؟ سر، یکے تو ما شمئے پروگرام ءَ وش اتک کنیں و دومی ایش کہ ما جو مئے اسٹوڈنٹ لائف بوتا، ایشی توکا بازیں ایشوز استنت، خاص کر بلوچ سوسائٹی توکا یا بلوچ انسٹیٹیوشنز آنی توکا ما بچارنے۔ گڑا ادا یک ایش کہ فائنینشل ایشوز باز استیں، پرچہ کہ جو مئے صوبہ توکا جو جاب ءِ سلسلہ آ باز کم ایں۔ اوورآل غریبی و نیزگاری است۔ پاورٹی سک ریشو زیادہ ایں اور ہمیں سلسلہ ایش کہ بازیں پیرنٹس وتی چکانا وانگا دیم دات کت نہ کناں یا میٹرک ءَ چہ کوئٹ کناں یا تو ماسٹر کناں کوئٹ کناں، مطلب ایشانی جو فائنینشل کرائسس ایں، اے سک باز ایں۔ اور دومی ایش کہ ما اوورآل وت اسٹوڈنٹ بوتگاں، ما بازیں مئے وتی فرینڈز بوتگاں، آ یونیورسٹی لائف ءِ توکا ہاسٹلانی توکا رہائش بوتگاں باز کس۔ آ مطلب سیلف وتی مطلب انٹرسٹ حساب ءَ کار کرتا، وتی فائنینشل جو ہما فیس وغیرہ کہ بوتگاں آہانا سولو آؤٹ کنگ ءِ کوشش کتا۔ جی۔ تو جی، سولو آؤٹ کتا، کریئر کونسلنگ منی یک اہمیں مسئلہ ایں، ایشی بات اچھی۔ ای مئے سوسائٹی توکا یک بلائیں ایشو است کہ ساریا سک باز ای ایشو مئے دیما اتکا کہ کریئر کونسلنگ نہ بوتا۔ جو کہ ما وتی جندے ایگزامپل ءَ بزوراں، مئے جندے کریئر کونسلنگ نہ بوتا، پرچہ کہ مئے جو پیرنٹس آہانا آ حساب ءَ ویل ایجوکیٹ نہ بوتگاں تاکہ مئے کریئر کونسلنگ بہ بیتیں، یا چشیں انسٹیٹیوشنز نیستاں، یا چشیں گورنمنٹل پروگرام نیستاں جو کہ مئے کریئر کونسلنگ ءَ بکناں۔ گڑا اے حوالہ ءَ ما دیستگ کہ بازیں گونڈواں کہ آہانا کریئر کونسلنگ نہ بوتگاں، گڑا آہانا سوئچ کتا، ہما سبجیکٹ زرتگ کہ آہانی انٹرسٹ نہ بوتگاں۔ مطلب مجبوری ءَ بازیں انچیں ڈپارٹمنٹ بوتگ کہ اودا موجود نہ بوتگ نا۔ اگاں ما تربت یونیورسٹی توکا بچاراں، بازیں پرابلمز بوتگاں کہ اودا آ ڈپارٹمنٹ موجود نہ بوتگاں کہ آ گونڈوان انٹرسٹ بوتا، اے توکا وانگ ءِ آ ایبلٹی بوتا چیزے، مطلب کم کم آ ڈپارٹمنٹ ویل ڈیولپڈ بوتگاں۔ بازیں گونڈوانا بلوچستان یونیورسٹی توکا آیگ ءِ آہانی بازیں ایشوز بوتگاں فائنینشل، گڑا آہانا کوشش کتا کہ ہما سبجیکٹ ءَ سلیکٹ کناں کہ آہانی جندے سٹی توکا مطلب موجود ایں۔ باز جوان، باز جوان۔ شرپداراں، ما شمع بلوچ کہ وت اسٹوڈنٹ ایں، وت معاملاتاں سرپد ایں، تو لازم آ وت پریکٹیکلی معاملاتاں گندگا ایں و وتی گپاں جنگا ایں۔ تو ما ای بابت ءَ نجیب اللہ سرپرہ، نجیب صاحب، تو وت یک مثالے بنیاد ءَ کہ کردگاپ وڑیں پدمنتگیں علاقے ءَ تئی تعلق ایں و پدا بلوچستان ءِ گیشتریں مردم غریب و نیزگار اَنت۔ تو وت یک مثالے ئے پہ ورنانی واسطہ۔ تو وتی تجربہ ہاں، ما کہ تو میٹرک ءَ بعد یا کہ تئی وانگ بوتگاں، پدا تو انجینئرنگ کتا، تو وتی بابت ءَ چی مئے شرپدار سرپد بہ۔ سر، من منتوار، من میٹرک ایف ایس سی کتا بی آر سی لورالائی، پدا من شتا لاہور۔ جی۔ من ادا لاہور انجینئرنگ کتا، یو ٹی لاہور۔ جی۔ لیکن ہمے وڑ کہ شما گوشت کہ انٹرسٹ دگہ چیزیں، کیریئر کونسلنگ نیست ات۔ پد من انجینئرنگ الگ بوتا اور پی سی ایس، سی ایس ایس تیاری۔ انجینئرنگ تئی مطلب شر کمپلیٹ ہے۔ نا، ہاں۔ تئی کیریئر کونسلنگ شر بوتا، نہ بوتا؟ نہ، نہ، من ایمانداری بوش۔ انجینئرنگ منی فیلڈ کمپلیٹ بوتا۔ کتا؟ ہاں، من کمپلیٹ کتا، انجینئرنگ منی فیلڈ بوتا۔ فیلڈ بوتا۔ من انٹرسٹ شتا انجینئرنگ۔ اچھا، انجینئرنگ۔ پدا اودا من کہ فرسٹ سیکنڈ سیمسٹر من ختم بو، من سوچ کو کہ بھئی اے انجینئرنگ منی فیلڈ نہیں۔ منا کہ ٹوٹل انٹرسٹ بوتا لٹریچر ءَ، ہسٹری ءَ، آرٹس ءَ، ہمے وڑ۔ نو من آفٹر گریجویشن من اسٹارٹ کو تیاری۔ جی، من پدا پی سی ایس کو۔ نو من بیف ءِ سرا کہ است ٹوٹل کہ اسٹوڈنٹ آناں واسطہ یک دگہ فائنینشل کہ است ایشوز است اسٹوڈنٹ آں۔ نو فائنینشل ایشوز واسطہ بلوچستان انڈومنٹ فنڈ یک مزن کار کنے، مطلب ان شیپ آف اسکالرشپ۔ اور اے کہ است فرام نائنتھ ٹو ایم فل نوکیں یک پی ایچ ڈی شروع کتا۔ اور یک دگہ پروگرام است سیونتھ ایٹتھ کیڈٹ کالج بی آر سیز است۔ صوبہ پیشن مطلب پنجاب، سندھ، یک اے است۔ نو اپرچونیٹیز باز است اسٹوڈنٹ واسطہ، اور فائنینشل ایشوز کہ است بیف ادا کار کنگ، جی، سپورٹ کنگ۔ باز جوان، جی شرف دار ما گیشیں جست کنوں تی مہماناں۔ تو لازم فائنینشل معاملات تو ہر نیمگا ہستاں، بلے بیف یک ضرور انڈومنٹ فنڈے کہ آ ورناہاں آنی فیس آں سیمسٹرانی اودا آہاں مطلب مدد و کمک کنگا انت، تو یک جوانیں چیزے کہ ادا ورنانی یک مالی مسئلہ اہم ہے، ای بنیادا جوانیں چیزے۔ تو بلوچستان ورنانی حوالہ تو بازیں لائبریری مسئلہ بوتگاں، کالج کمی ہستیں، یونیورسٹی ہر جگہ نیستیں، تو بازیں مسئلہ بوت کناں۔ تو بازیں ما سرکار ذمہ داری ہستیں کہ آہاں بازیں بچے ایڈریس بکن۔ نو شما تو وت ایز اے جنک یک اسٹوڈنٹے واسطے، ورنائے واسطے، خاص کر جنک کے واسطہ تی تعلق ہم تربت آئیں، اور آہا کوئٹہ، نندگ، رہائش و روگ واہگ، و اے وڑیں ماحول ءَ چون گندے؟ مزنیں رجحانے اتکا، وانگ ءِ رجحان اتکا، بلوچستان ءِ ہر علاقے جنک وانگا ہاں دیما آہگا۔ تو اے بابت ءَ ایز اے جنک آئی مسئلہ چی بوت کنت؟ سر، اولی گپ ایش کہ منی جند جو یک مکران ڈویژن ءَ چہ بلونگ کنت، تعلق داریت، اودا چہ ایش کہ بازیں فائنینشل کرائسس مئے بوتگاں کہ ما باز فیس کتگاں وتی جندے لوگ ءِ توکا۔ اور ایشی ءَ چہ ایش کہ ما ایز اے فیمیل اے چیز ءَ را چاریں کہ بازیں جو ایشوز آں، خاص کر کہ پیرنٹس آں، آ اے چیزانا مطلب زیادہ توجہ بچکانی سرا زیادہ دینت نا، تاکہ آ گوشاں کہ باندا روچ اے بچک ردیت، منی واسطہ یک سہارے جوڑ بیت۔ بلے مکران ڈویژن ءِ توکا ما اے باز چیز فیل کرتا کہ باز مطلب کمزور تر اتہ۔ مطلب فیمیل بھی اے پڑا آتک کت کن، یک جوانیں کردے پیلو کت کن وتی سوسائٹی ءِ واسطہ، وتی ایریا ءِ واسطہ، وتی سٹی ءِ واسطہ، انچو کہ ما مکران ڈویژن ءِ توکا تربت ءَ خاص کر گنداں۔ مئے جندے وتی ایریا ءِ مردم بوتگاں یا مئے ہمشاں کہ پرائیویٹ اسکول انسٹیٹیوشنز پچ کتا، ایشانی وجہ ءَ یک بلائیں سیلف کمکے بوتا، ما گوشت کناں۔ مطلب اپنی مدد آپ کے تحت یک ہیلپ بوتا، یک دومی گوما کہ ما ایجوکیشن ءَ را دیما آرتا۔ سو ادا چہ فیمیلانا باز سینٹرانا جوائن کرتا، وتی مدد ءِ تحتا کسی ءَ گد دوچی کتا یا کسی ءَ وتی مطلب ہر نیمگا وتی فائنینشل ایشوزانا سائیڈ ءَ کرتا اور وانگ ءِ نیمگا آہانی انٹرسٹ زیادہ بوتگاں۔ اور اے چیزے ما دیستا کہ پیرنٹس آنا بھی آہانی انٹرسٹ ءَ را اگنور کرت نہ کرتا نا۔ سو یکے ءَ را گوشی کہ انٹرسٹ بہ بیت، گڑا آئی ءَ را کس اگنور کت نہ کن، دومی آئی ءَ را ضرور کمک ءَ کنت۔ ہمے وڑیا مئے پیرنٹس آناں ہم باز مئے کمک کتا ایجوکیشن ءِ حوالہ ءَ، اور ما وتی جند ءِ انٹرسٹ بوتا، بلے ایش بوتا کہ مارا کریئر کونسلنگ نہ بوتا وتی سوسائٹی ءِ توکا۔ ما ہرچی کہ دیستا یک دومی اسکول ءَ رہ گئیں، گڑا ما اود اسکول ءَ را جوائن کرتا، آہانی انٹرسٹ دیستگاں، وتی انٹرسٹ ءَ ڈیولپ کرتا۔ باز جوان۔ لازمی، شرفدار، ہمت، حوصلہ ءِ مزنیں کمالے۔ ریسورسز وتی جاگہ اہم آں، بلے کسے اگاں ہمت بکن تو لازم آئی راہ در پچ باں۔ گوشاں، there is will, there is way، ہاں؟ When there is will, there is a way. نو مقصد اش انت کہ ہمت، حوصلہ ءِ حوالہ ءَ بازیں انچیں غریبی مردم بوتگاں کہ آہاں مزنیں عہدہ گپتا، پی سی ایس، سی ایس اے ایگزام پاس کتا یا پروفیشنل نیمگا شتگاں۔ بلے جذبہ ہم بوگ لازمی۔ نذیر صاحب، انچو کہ پی سی ایس ءِ کمپیٹیٹیو ایگزام ءِ مرچاں رجحان زیادہ بوتا۔ پرچہ کہ بے روزگاری ہیں، پرائیویٹ سیکٹر نیست ہیں، پروفیشنل ہم جا، شعبہ ہم محدود ہیں، مطلب سیٹ ہر کسا نہ رسی۔ تو کمپیٹیٹیو ایگزام تو وتی تجربہ ہم بگوش کہ چہ وڑے تی تیاری بوتا، او اے نیمگا رجحان چون ہیں، اور خاص کر فیمیل ہم بازیں پی سی ایس کتا، ڈپٹی کمشنر عہدہ بلوچستان کار کنگا، اسسٹنٹ کمشنر، سیکشن آفیسر، ڈپٹی سیکرٹری، تو اے معاملات چہ وڑ گندے؟ سر، اے رجحان شر ہے، لیکن مجبوری است کہ پرائیویٹ سیکٹر نیست ادا۔ اور لازمی اور یک پبلک سروس کمیشن یا فیڈرل ایں۔ ہاں۔ یعنی غریب یا محنت بچک یک آسرا است ہمے کمیشن ایں۔ ہاں۔ نو اے رجحان شر ایں، لیکن بلے چہ تعداد پوسٹ کم۔ بہرحال ادا موقع کم۔ خراب ہم است نا۔ ہاں۔ نو سئے اٹیمپٹ ایں، ہاں۔ اگر نہ بوت تو پدا چے کنے۔ ہاں۔ لیکن ادا فائدہ ایش ایں کہ اگر تو ادا پی سی ایس یا سی سی ایس تیاری کن، پدا ہر چیز کہ ایگزام است نا، ون پیپر، ٹو پیپر، اے باز آسان بی۔ یک اے فائدہ ایں۔ دومی یک ہمے رجحان کہ است، میل اینڈ فیمیل کہ آتا نا، اے باز شر ایں۔ اور من ادا نصیحت یا یک ایڈوائز کناں اسٹوڈنٹس ءَ، اسپائرنٹس ءَ، جی۔ کہ بھئی تو ادا آپشنل ساری تو ادا کمپلسری، جی۔ تئی مطلب کمپلیٹ بی، یعنی انگلش ضروری ایں، پاک افیئرز، اسلامیات، پد تو بیا ادا آپشنل تیاری کرنا۔ جی۔ آپشنل یک انٹرسٹ بیک گراؤنڈ کہ است، تئی بیک گراؤنڈ ہمے ماسٹرز یا بی ایس تو کتا، یک ہمے سیمی کا ٹرینڈنگ سکور، اور چارمی کہ است اوورلیپنگ، دو سے سبجیکٹ اوورلیپ بی۔ اور ادا ٹیوشن اگر تئی بیک گراؤنڈ مطلب شر ایں تو جوانیں ادارہ وانتگ، ادا ٹیوشن ضرورت یا اکیڈمی ضرورت نیست۔ جی۔ اگر اکیڈمی ضرورت است تو مطلب یک یک تیاری کن، یک پیپر ءَ پدا یک آپشنل زوریں، مطلب ہمے وڑ تیاری بی۔ اور مطلب ونس ادا آٹھ آٹھ سبجیکٹ، نو نو سبجیکٹ اے وڑ نہ بی۔ اور اکیڈمی یا لازمی نیست، لیکن گائیڈنس ضروری ہے، سر۔ اکیڈمی مطلب گائیڈ، تو وت اکیڈمی جوائن کتا؟ نہ، من اکیڈمی نہ جوائن نہ کتا، یک انگلش جوائن کو، یک جغرافیہ۔ منی بیک گراؤنڈ انجینئرنگ ہے، لیکن من پی C S geography, geology and agriculture opt کتا۔ ترا ہمیشانی ضرورت ہے تو اکیڈمی ہو۔ منی انٹرسٹ ہے نا، جغرافی، جیولوجی ہے، لیکن من نہ وانتا، نہ بی ایس کتا، نہ ایم ایس۔ جی۔ پدا سی ایس ایس من political science, constitution law, U S history, public add ہمیں کتا۔ پی سی ایس من آپٹ کو اردو، سی ایس ایس من بلوچی آپٹ کتا۔ ہاں۔ مطلب یہ یک انٹرسٹ ہے نا۔ ہاں۔ اگر تئی گائیڈنس ہستے، گائیڈنس کی مطلب گائیڈنس بوتا 50% تئی کورس ورک کمپلیٹ ہے۔ ہاں۔ اور ادر 50% تو تیاری کن، ہمت کن، ہمیں وڑ بی۔ بلے اکیڈمی نے ہمیں فائدہ ہستے ہیں، ما وت ہم اکیڈمی تعلق ہیں، میں استاد وائن ہیں جی۔ کہ مطلب مردم گائیڈ لائن باز رسی، ضروری ہیں گائیڈنس۔ ماحول رسی، انوائرمنٹ رسی۔ انوائرمنٹ۔ ہمیں وڑ کی بی پدا انشاءاللہ۔ اور یک اسٹوڈنٹ من دیستا کہ بھئی بس وت وانگ ءَ ہچ تیاری نیست، گائیڈنس نیست، پدا پیپر رزلٹ کیا تو بھئی من فیل بوت۔ جی۔ بھئی یک گائیڈنس ضروری ہے۔ جی۔ من ایڈوائس کنیں کہ بھئی تو انٹرسٹ ہے، تو ادا مطلب وانگ ءِ تیاری کنگ ءَ اکیڈمی ہم ضروری ہے اور تو لائبریری ہے یا سیلف اسٹڈی ہم کنگ۔ باز جوان۔ جی۔ جی شرپدار، گپ مجلس بوگا بلوچستان ورنانی بابت ءَ، تو بلوچستان ورنانی واسطہ باز مستریں ذمہ واری سرکار ءِ کہ آ مسئلہانی واسطہ ادارہ جوڑ بکن تو سہولت و آسراتی بدن۔ بلے وھدے کہ سرکار ءِ ناکامی بی سوبی باں تو لازم کمیونٹی ءِ بلاہیں رولے بوت کن یا مات پتان بوت کن، پرچہ کہ ایجوکیشن اہم ہے، جان سلامتی ہمراہی ءَ، تو آئی ءِ گوں ہچ وڑیں سمجھوتہ بوت نہ کن کہ بعدیں ایجوکیشن ءَ چہ بعد سماجی، معاشی اور زند ءِ ایدگہ معاملات اثر انداز ہستاں۔ تو اے نیمگا دلگوش دیگ ءَ پدا ورنا تئی اوبادگاں آؤکیں وقت ایں، تو لازم وھدے کہ ورناہانی جوانیں راہ و درا مہ باں تو آئی ءِ تکلیف و نقصان مات و پت برداشت کناں۔ پدا وت ہم زندگی توکا بدحال پریشان باں۔ تو اے بابت ءَ الم ءَ ورناہانی یا وتی چک و زہگانی کریئر کونسلنگ بی، آنی ایجوکیشن بی، آنی گوں توجہ، اے سک لازمی انت۔ تو اے بابت ءَ الم ءَ کار کنگ ءِ ضرورت است انت۔ انچو کہ کریئر کونسلنگ گپ بو کہ اے اہمیں مسئلہ ہے، پرچہ کہ ما وت اسٹوڈنٹانی کریئر کونسلنگ ءَ کنیں مختلفیں حوالہ، بلے آہانی قصور ای بنیاد ءَ نہ انت کہ مات و پت وانندہ نہ آں، پدا مستریں مردم نہ آں، پدا ای جبرے بی کہ پت نیمگا کہ بی پیش زمانگ ءَ دو شعبہ بوتگ، ڈاکٹر و انجینئرنگ۔ مرچاں لہتے شعبہ دیما اتکا و کمپیٹیٹو ایگزام و اے حوالہ۔ بلے باید مردم وتی شوق ءِ توکا یک چیزے بکن یا ہما فطری ہما صلاحیت قدرت ءَ داتا، اللہ داتا، تو آئی ءِ توکا یک بلاہیں کمالے بوت کن۔ تو ای بابت ءَ شما چی گوشے کہ فورس کنگ، یک مردم مجبور کنگ کہ سبجیکٹ ءِ وانگ، منی ہیالا اے سک نقصان دہ، پرچہ پدا تو وھدے کہ عملی زندگی ءَ کائے، ترا پدا کار کنگی۔ تو اے حوالہ چون ہے؟ پرچہ کہ باز انچیں جنکاں بیچارہ، انچو بچکاں، انچو کریئر کونسلنگ نہ بوتا۔ سر، اے چیزا ما اگاں اے وڑ بچاراں کہ ما کریئر کونسلنگ یکے کہ تو نہ بوتا، دومی ایش کہ ما پدا وتی جندے ہما سوچ ایں، آئی ءَ را دومی سرا مسلط بکنیں کہ ترا بہ ڈاکٹر بوگیں یا تو ترا انجینئر بوگیں یا تو ہما فیلڈ ءَ کہ تئی پیرنٹس انٹرسٹڈ ایں ترا ہما وانگی۔ ہاں، لازم۔ نو اے چیز بھی چارگ لوٹی کہ مطلب مئے جندے انٹرسٹ چی توکا ایں، آ گونڈو ءِ انٹرسٹ چی ایں اور آئی توکا قابلیت چی است ایں، آ چی توکا ونت کت کنت۔ اے چیز بھی بلائیں اہمیت، یک امپورٹنس داریت کہ گونڈو ءِ جو ہما ردوم ایں یا ہما گروتھ ایں گوشنے، آ چے حساب ءَ بوگا ایں۔ لوگ ءِ توکا یا سوسائٹی ءِ توکا یا انسٹیٹیوشنز آنی توکا۔ یک ایشی کہ اگاں کسی لوگ ءِ توکا کیریئر کونسلنگ نیست ایں، گڑا ٹیچرز آنی مطلب یک فرض جوڑ بیتیں کہ آ گونڈوانی کیریئر کونسلنگ ءِ ساتھ ساتھ اسکولانی تہا مطلب بندات بکنن نا، تاکہ گونڈو ءَ را یک راہ برسی کہ منا بھئی اے راہ فوکس کنگی، اے راہ رہگی، منا اے چیز توکا انٹرسٹ ہست ایں اور ما ایشی توکا قابل آں۔ اگاں یکے را فوٹوگرافری شوق ایں تو آئی ءَ را تو زور پر بدے کہ بھئی ترا انجینئر بوگی، گڑا مطلب یک شریں جوانیں کردے پیلو کت نہ کنا۔ تو ہما جو یک گسے جوڑ کنے، یک لوگے جوڑ کنے، گڑا آئی یک اولی ہشتارا تو اگاں جوانیں اندازے را ایر مکنے، گڑا آ کمزور بیتے۔ گڑا من ہمے چیزا اے وڑ چاریں کہ اگاں آ گونڈو ءِ ردوم یک شریں وڑی ءَ مہ بیتیں، اے چیز ءِ حوالہ ءَ گڑا آ دیما روتیں، آئی ءِ مطلب بازیں نقصانات بنتیں۔ نقصانات اے حوالہ ءَ بنتیں کہ آئی ءِ یکے تو پوریں ایج آئی ءِ ویسٹ بیتیں، یک چیزے سرا آئی ءَ را انٹرسٹ دگہ چیزے سرا استیں، آئی ءِ پیرنٹس آئی ءَ را دگہ نیمگے ءَ برگ ءِ کوشش کناں یا آئی ءِ ایریاز، جو سوسائٹی ایں یا مردماں یا کہ آئی ءِ کیریئر کونسلنگ نہ بوگا ایں۔ دومی ایش ایں کہ آئی ءِ ٹائم ءِ بلائیں امپورٹنٹ ایں، وقت ءِ زوال بوگ۔ گونڈو کہتے کہ بھئی منارا انجینئر بوگی یا پیرنٹس گوشی ترا ڈاکٹر بوگی۔ تو اے چیزانا مطلب ما باز بچاراں گڑا اے چیز گونڈو ءِ واسطہ باز نقصان دہ ایں۔ مطلب یک شریں ڈپارٹمنٹ ءَ را باندا روچ نہ شریں پرزے وتی پیلو کت کنتے اور نہ یک شریں انسانے آ حسابا جوڑ بوت کت کنتے، پرچے کہ آئی ءِ ٹائم بھی ویسٹ بوگا ایں۔ اگاں منارا بھئی بینک ءَ نوکری کنگی گڑا من ڈاکٹر وا بوت نہ کئینا۔ من اگاں فائنینشل، منا وتی اکانومی ءِ تہا انٹرسٹ استیں گڑا من انجینئر جوڑ بوت کت نہ کئینا۔ سو ایشانی یکے دومی ءَ را باز امپورٹنٹ دارنت کہ ما وتی گونڈوانی کیریئر کونسلنگ ءَ چی حساب ءَ کناں۔ ہمے چیز اگاں ما درملکانی توکا بچاراں کہ گونڈوانی چی حساب ءَ تربیت بوگا ایں یا آہانا کیریئر کونسلنگ چی حساب ءَ دیگا ایں۔ سو مئے کوشش ہمے بہ بی کہ گونڈوانا کیریئر کونسلنگ ضرور بدیاں۔ باز جوان۔ تو لازمی کیریئر کونسلنگ المی ایں، پرچہ کہ شرفداریں اشکنوک و چاروکاں، چاہے قدرت طاقتے است، قدرت ہر انسان دو برات بہ، دو گوار بہ، بلے دو جدائیں صلاحیت واہنداں، یا گوارے دگہ شوقے، یکے میتگ ءِ شوقے، یکے سوشل سائنس ءِ شوقے، یکے آرٹ و فن۔